ها رئيس نور محمد چانڊيو صاحب هر مئي کي 500 ھزار پيو ڏي. هاء هاء فيض علي فيضاڻي صاحب. محمد اشرف ٽالپر صاحب سائينء کي انعام ڏنو 100 ڏنا. نور محمد چانڊيي صاحب 500 ڏنا. واھ واھ مقام جا خيري اچي ڀلا امير بوتان ڏي. ادا او ملهه او ملهه هاڻ اچي ويو پهلوان اعجاز بنگال. هاڻي پهچي ويو پراڻو سيڪريٽري علي نواز پهاڙ پهتو هاڻي ٿورو ان کي لاٽ ٿا ڏيون ته ٿورو گفتگو ڪري. واھ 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 ملاڻا واھ. سائين جوڙ ٺاهيو آهي سيدا ملا ۽ پهلوان هاڻي بابو لغاري مونکي 500 رپيا انعام ڏنو آهي مهرباني بابو لغاري جو جيڪو مولائي يا ڪامريڊ آهي سائين جو جوڙ ٺاهيو آهي سائين علي رضا شاهه ميلي جي باني هن وقت پهتو آهي نهايت ئي قابل احترام پي پي اڳواڻ ضلعو ٽنڊو محمد خان. اڄ ڀلا ملن ۽ هي سردار جوڙ ٺاهيو آهي ۽ مون سان ضلعي جو انائونسر به گڏ آهي حاڪم مڱڻهار جنهن وڏا پڙا ڏنا آهن ميلي ۾ ۽ اڄ به گڏ آهي پهلوان حاڪم علي خان مڱڻهار. آئون حاڪم علي جو تمام ٿورائتو آهيان. پهلوان حد ڀڄي آ. هي جوڙ آهي ڀلو. قربان هوتي پوٽي جو قدر ڪيو. نور محمد امير آهي ۽ سڀني کي انعام ڏئي پيو ٻڌايان جا. آئون محمد نواز خان ايم پي اي جا وڏا ڀاء. جيئا ملاکڙو مچي ويو رنگ رچي ويو پرڻام آ سائين علي رضا شاهه جيلاني کي پهچي ويو گلزار احمد ڀٽي. واھ مڱڻهار هي مڱڻهار علي مراد مرحوم جو پٽ آهي علي مراد باقاعدي چئلينج مقابلا ڪندو هو ۽ مصطفيٰ نارنگ جو استاد هو آئون سمجهان ٿو ته مصطفيٰ جيڪو هن منزل تي پهتو آهي مراد جي دعائن سان پهتو آهي پهلوان نارو واھ نه ادا نه اعجاز نه ڌڪ نه ڏي. هاڻي سنڌ جو مشهور ملهه پهلوان فدا ملاح ۽ سائين اياز شاهه اڄ. تڳڙ ڀلو ملهه آهي. هي مبارڪ ملهه شڪارپور جو آهي. ڀلو پهلوان آهي جنهن جو مقابلو آهي پهلوان مبارڪ ۽ تڳڙ ۽ هيڏانهن اياز شاهه فدا ملاح. مهمان پهچي ويا آهن اڄ. اڄ اڳوڻو ايم پي اي جناب محمد نواز خان چانڊيي جا وڏا ڀاء. سردار رسول بخش خان چانڊيو ۽ محترم جناب گلزار احمد ڀٽي نهايت ئي قابل احترام. نه ٿيندو تون ملهه ئي تڳڙ پهلوان سيد. هي جوڙ سائين علي رضا شاهه پاڻ ٺاهيو آهي. ها ها تمام مهري جي مهرباني جيڪو ملهن کي سو سو رپيو ڏي. پهلوان مير اسان نور محمد چانڊيي صاحب کي welcome ٿا چئون ڀليڪار جناب رئيس نور محمد خان چانڊيو. جيڪو اسان سان گڏ موجود آهي سيد. واه سائين واه سائين تون به ملهين پر هي به. خيرپور ميلو حيدر شاهه بخاري مهمان آهن جناب سردار رسول بخش خان چانڊيو ۽ رئيس مرتضيٰ خان چانڊيو محترم گلزار احمد ڀٽي ۽ غلام مصطفيٰ چانڊيو نور محمد چانڊيو. اڳواڻ آهن اسان جو مهربان سائين علي رضا شاهه. ۽ حاجي خان زور مهمانن ۾ شمار آهي جنهن جون مهربانيون حاجي خان زور واه سيد واه واه سيد واه سيد واه جو ملهه سيد جو قدر ڪيو. هاڻي اچي ويو ملهه ٽڳڙ ئي پهلوان مبارڪ ملاح. چانڊيي صاحب کي منهنجو سلام آهي جنهن باقاعدي ڀلن جوڙن تي بل رکيا. اڄ ملاکڙي پهتو آهي، وري نصيبن جا ميلا وري حياتي هوندي ته ملنداسين آئيندي هي ڀلو ميلو. حاجي خان زور صاحب ٻڏي پهرين به انعام آيو هاڻي به انعام 300 انعام ٻڏي ماڻي 600 رپيا مهرباني حاجي خان زور. ۽ ڏيٿي صاحب جون مهربانيون دلبر هوٽل واري دوست. جمعدار ڪرسي ڏي خليفا ڪرسيون ٻه کڻي آ مهمان آيا مهرباني ۽ ٻه ڏينهن ناهي انهيء ملم نصيب نه ڪئي آ سدا کي. ۽ چئي ٿو جلدي پهچ قربان کي چئي مهرباني هوٿي پوڏو پهتو آهي آئون هوٿي پوڏي کي. هاڻي ٽڳل آهي هاڻي ملو آهي. انعام سر ويچارو ويل ۾ آ ڇا ڪري واه واه مقابلا جاري ها رئيس گلزار ڀٽي صاحب رئيس گلزار ڀٽي صاحب مدد مهمانن واه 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 مقابلا جاري آهن هي حاجي هي کل کل بلان حاجي شيدي آدم تو هڪڙو منٽ پيو هيڏانهن ڪڏهن ڀلي مصطفيٰ ئي ملهه هلو جهڙا واه مالا مالا صابرين اڃا مون چيو مصطفيٰ وڏو وڃي ملهه تي پاسي ۾ بيهي رهيو واه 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 حاجي شيدي هڙ هڙ پرچي ڏي نه واه هڙ حاجي سومار هي اهو سومار ٿيٻو توبچي داسوري او ڌاڙيل ٿيٻا. باقاعده قلعو ۽ لاڙڪاڻو اڄ نعرو ۽ قربان روٽي پهتو. مغل صاحب جون مهربانيون، مير رضا محمد ٽالپر جون مهربانيون، مير عزيز ٽالپر جون مهربانيون. ادا اها مل ڪنهن جي آهي؟ عيسيٰ ضلعي جو صدر حاڪم اهو فيصلو ڪنهن ڏينهن نه ڪيو ته ڪنهن جي مل هي کاڄي وئي هلي ۽ ٻانهن پاسي وئي آهي اداري جي. ۽ هاڻي فيصلو خدا ڪارڻ ڪيو. ڏسو. مصطفيٰ پنهنجو ڀاء آهي ۽ عيسيٰ تون الله کي حاضر ناظر سمجهي فيصلو ٻڌاء. ٿر جوانن کي جڳائي جديد دور ۾ ههڙي ٻانهي ههڙي جان ٺاهيو سنڌ جي ثقافت کي وڌايو ويٺا آهن. ههڙي نعرا هي ههڙي هوٿي وڏا تنهنجي زوري واه واه نه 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 اهو فيصلو صدر ڪندو سنڌ صدر ۽ ضلعي جو صدر. سيڪريٽري به ڀلو پهلوان آهي. حاڪم منگهار کي اپيل ٿو ڪيان ته خان محمد شوري کي انعام وٺي ڏي. لڳي تائين شورو خان محمد واه پهلوان شورا مان اچي ۾ انعام وٺي خان محمد شورو. مصطفيٰ نارو ۽ قربان هوٿي پوٽو مقابلو نوشهرو فيروز ضلعو تڏهن محمد خان جو قابو ٿي ويو نارو. هاڻي وري پهلوان واه هوٿي پوٽا مصطفيٰ ڇڏائي پيو پر آهي قابو وري نارو وارو ڪيو آهي هاڻي قربان قابو ٿي ويو واه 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 اهو آهي پهلواني وڏا زور مصطفيٰ ٻئي ڀيرو ڪريو. مصطفيٰ جي ڳوٺ ۾ ٻئي ڀيرو ڪري ويو هوٿي پوٽو کٽي آيو هڪڙي تاڙي وڄايو. ڀرپور لڳي تاڙي ڀرپور تاڙي. خان محمد شوري کي منهنجي اپيل آهي ته تون سهڻو مل ۽ انعام وٺ. ۽ شورو سهڻو مل. صاحب آ ڇا جو. جيئن ته آئون وري به ٿورائتو آهيان پنهنجي مهمانن ۾ محترم جناب سومرو صاحب پهتو آهي سومار سومرو ڀليڪار ٿا چئون ۽ هڪڙي تاڙي وڄايو سومار صاحب لاء ڀرپور لڳي تاڙي سومري صاحب جي لاء تاڙي هاڻي پهلوان هٿ پئجي ويا خان محمد شورو عرفان ملا مل ڪوئي مقابلو سخت آهي. هي جوڙ ٽاپ جو جوڙ آهي. پهلوان شورو ۽ فدا جو مائٽ آهي عرفان ملاح. واه عرفان واه واه شورا واه هٿ ڏنا ٿي ويا. هاڻي ميدان. لڳي تاڙي الله به ڇٽي 1000 مونکي 500 پهلوان قربان کي وريو الله به ڇٽو هاڻي ٻيا ويهي رهو. مهرباني گلزار ڀٽي جي وري مون ڏي انعام ماڻيو 1000 رپيا ۽ گلزار ڀٽي جو انعام 2000 رپيا.